سلام تعني هابلي كبراتن فتواتن تخطاتلتي مدب سابوين تايمس لمون كمت المده نزعلت الزحرنا جم حصرتن اوانو زورنا مزيناتات حزنا لكم مسينا لنا نسنا مكتالكم نعدم فلما عند نتاتهم نباهم كنقبل عبون برود في حزباويان حرنت كراي دكتور دبرتين قبر ميكيل لومي ناب حبرة افريكا داقم دبداب الصحافون تخونو بتمساسا لخعا غازيت انياتات تصوعم افهلو كونتات تقراين مبل حمسان عدن عمت بعل عصرت حد لكاتتا ملكتهم سفح حزبله غازيت او مبرهيبو ملو زرزر كلتيو حبريتا كنكافلكم هنا لعلوة السبب سلطان السعود عرب لومي أسمرا مئتهم تقاليصلهم تماري مينيستري قدات وصاي سعود عرب عدي سابع من بارم تذكر انتخون لو مخعه مقتلهم مينيستري قدات وصا سعود عرب دما أسمرا كالكليلهم يركبهم از قداك قلب السحابة خوين الله بصفي حكم ملكتو هنا لايك كومنت شير سبسكرايب مقبار الزنقعو ببزلخمو سناي صانحيتم لعلوة السبب سلطان السعود عربي قدمي حدث ساعات أسمرا مئتهم تقليصو مختل مينيستري قدات وصاء السعود عرب زركبهم لعلوة السبب سلطان السعود عربي لومي ناب أسمرا مئتهم زي تقليص انتخون مينيستري قدات وصاء إيرترا زخون عثمان صالحن قالوت لعلوة السبب سلطان إيرترا دمع زبلا قبابلا كبز قبروا لهم كفلة تخيلوا لهم تمالي مينيستري قدات وصاء السعود عربي ناب أديس أبا مئتهم زذكر انتخون مقشال علوت أمرار سعود عربي نابدي سابان أسمران أمانغو أسمران أدي سابان نزل وترن مسكاندو ويخع زقار الديخون زبل زتفلالي قمتات انتات تصفارق يركبون مبل سلاسان تشعتن قوبعي مرحتي حبرة أفريكا نهلو كونتات تقري هصوصي فتح كهبي قبا قبل أبومبر ودفع واحد دكتور دبرتين قبر ميكاله تقريسو أبومبر واحد دكتور دبرتين قبر ميكاله نابي أبومبر حبرة أفريكا مرحتي منقستات أفريكا أبز صحفو قلع دبدابي قوبعي مرحتي حبرة أفريكا نهلو كونتات تقري هصوصي فتح كهبي قبا قبل تقريسو اللهم دكتور دبرتين قبر ميكاله نابي اواناوي أبومبر حبرة أفريكا بريزيدنت أنغولان زوخونه جاو غونساليس لورنزي أبز صحفو دبدبه قبعي حبرة أفريكا أبي تقرأي زر زلو دبنا كوينات فولي تكرت كهوي قبع قبل تقيسو اللهم وعلى بريتوريا وسن تكبرات رح عاميمو زبالة دكتور دبرتين قبر ميكيل حدشتي مقربة سراويتن وطرن قبل على تقرأي عن كفت السلامة كبابينا يخون اللو كبل تقيسو اللهم قبل على السيفيلات زفت مزلو اقداتات من كسقاس قطباو صاطات بوليتيكاوي مقلاله نمسرح سلام عبا ترطار اتي وزبالة أبومبر ودبح واحد دكتور دبرتين قبر ميكيل ازوم تكبرات نتقرأي ترح زي خونس حدقاتات زوباو صاطان مسرح أفريكاوي أطاليا قونس مخوانون حساسيبولهم سلازخونه كمتي حبرة أفريكا أبي مسلات السلام وعلى بريتوريا زتتصاوتو قده بوليتيكاون مورالون حلفنات وسيدو نتكبراون نتو كتقهي قبا قبل ملوقتو حلفولهم بتكبار زي فتصمو وعلتات السلام متأمان شرشيرم عدد حدش قونس زقال عيام زبالة اتا بومبر تساعتفت قباي حبرة أفريكا نزوم زسعبو قدات حصوصن زتواددن فتح قامتو تصاوي تعريبولهم قدامي توعالتي نعقداد أفصاصما وعلى بريتوريا بمولونت بهصوص كتكبرو مقبار كلاي جوجل كتتلن من رقاص قصصر حبرة أفريكا بمسارته علم سرحته أطناخيرو قصل سالساي حق منقستاو سرعة تخابيرو تمزابلتن سدتنياتا تقارو بوحس منقدي نابع مربتهم كملسو كحقزم راوعي نسبعو حاجزن هيوة السلاموين زعنقفو سقوم تتات كل عالو كقبارو حمشاي بزي مدنوغاي آبي منقو توعالتي وقناتي بوليتيكاو زتك قبار نزلاق سلام قداس زخون قدات أقدمهم كوغانو كقبرو حلفنتهم كفتصمو تصاوعي تعريبولهم بمخان دما قبعي حبرة أفريكا نزيت عفاف قداي هصوص ملكتا كهبلو دكتور دبرتين قبر ميكيل أبتز صحفو دبدابي تقيسولهم بتمساسال الزينة أبومبر ودب حزباويان حرنة تقرأي دكتور دبرتين قبر ميكيل مبل حمسان حدن عمت بعال عسرت حدن لكاتي تقونا كونتات بوليتيكا تقرأي أدهيبهم سفح الزبالة غازيت أو مجلس هيبهم اللهم منقست فيدرال نخينا زقبرو زلو مدلاو تطوابيلو نسالاماوي تصاوعي حزب تقرأي كقبل أبومبر تصاوعي تعريبولهم دكتور دبرتين قبر ميكيل نزي زبالو عبم مبل حمسان حدن عمت مخبار بعال عسرت حدن لكاتيتن هلو بوليتيكا وكونتات تقرأي أدهيبهم نقازي تنياتات بزهبو سفح زبالة مبرهيو مبل حمسان حدن عمت بعال عسرت حدن لكاتيتن تنقبر
ህልውና ድሕንነትን ህዝቢ ትግራይ ብዘረጋገፀ ክኸውን ይግባእ ክብሉ ዶክተር ደብረጽዮን ገብረሚካኤል መልእክቶም ኣሕሊፎም ኣለዉ። ውዕሊ ፕሪቶርያ ተጣሒሱ ተመዛበልቲ ስቃዮም ተጋዲዱ ግዳይ ጥሜትን ሞትን ኣብ ዝኾኑሉ ህሞት ኮይና እነኽብሮ ዘለና በዓል 11 ለካቲት ምዃኑ ፈሊጥና ውሽጣዊ ፀገማትና ኣሊና ንዝሓሸ ስራሕ እንለዓለሉ ክኸውን ይግባእ ክብሉ እውን መልእክቶም ይጠቕሱ። ኣብቲ ዝሓለፈ ዓመት ዝተኻየደ ወፍሪ ብሄራዊ ድሕንነት ሓድነት ህዝብና ዘጠናኸርናሉ ዓቕምታትና ንረብሓ ትግራይን ህዝቢ ትግራይ ንምውዓል ዓብይ ክያዶ ከም ዝነበረ ድማ ወሲኾም ኣብሪሆም ኣለዉ። ሕዚ ዘለናሉ ናይ ህልውና ሓደጋ ክቕንጠጥ መበል 51 ዓመት በዓል 11 ለካቲት ብድሆታትና ኣሊና ንዘላቒ ፍትሕ እንተግህሉ ክኸውን ይግባእ ዝበሉ ዶክተር ደብረጽዮን ገብረሚካኤል ኣንጸላሊ ዘሎ ሓደጋ ኩናት ብውነ ብምርዳእ ሰላማዊ ቃልስናን ቃልናን ክንሕይል ይግባእ ክብሉ ወሲኾም ኣረዲኦም ኣለዉ። ድኽመታትናን ጥንካረታትናን ብምፍላይ ኣብ ብሄራዊ ረብሓና ትኩረት ብምሃብ ኣብ መበል 51 ዓመት ምኽባር ጽምብል 11 ለካቲት ቃልና ክንሐድስ ኣለና ክብሉ ድማ ወሲኾም ኣገንዚቦም ኣለዉ። ሰላም ሕርያ ህዝቢ ትግራይን ውድብ ሕወሓትን ዝብሉ ዶክተር ደብረጽዮን ገብረሚካኤል ውድብ ሕወሓት ድሕሪ ውዕሊ ፕሪቶርያ ፀገማት ብሰላማዊ መንገዲ ንክፍትሑ ሓያሉ ጻዕርታት ከም ዝገበረ ጠቒሶም ኣለዉ። ኣብዚ ዓመት ውዕሊ ፕሪቶርያ ተፈጻምነት ንኽረክብ ንሕብረት ኣፍሪካ ልዕሊ 10 ግዜ ደብዳቤ ከም ዝፀሓፈ እውን ኣነፂሩሎም። መንግስቲ ፌደራል ግና ኣብ ክንዲ ሰላም ሕዚ እውን ኣብ ዝተረኸቡ ኣጋጣሚታት ናይ ምፍራሕ መደረታት ክሕልፍ ይስማዕ ኣሎ ክብሉ ጠቒሶም ኣለዉ። ኣብ ቀረባ ግዜ ዘጋጠመ ጎንፂ እውን እንተኾነ ካብ መንግስቲ ፌደራል ዝመፀ በትሪ ግብረ መልሲ ንምሃብ ተባሂሉ ዝተተኮሰ እምበር ብኣና ወገን ዝተወልዐ ኩናት የለን ክብሉ ኣረጋጊፆም ኣለዉ። ብወገን መንግስቲ ፌደራል ንኩናት ዝግበሩ ዘሎ ምድላው ጠጠው ክብሉን ንሰላማዊ ዘተ ቅድሚት ብምሃብ ኣፈላላየት ክፍታሕ ንፅውዕ ክብል ዶክተር ደብረጽዮን ገብረሚካኤል ወሲኹ ጠቒሱ ኣሎ። ብዝተኣሳሰረ ክሕዝ ዘለና ለሉ ምዕባለታት ታስምዕ ፕሪቶርያ ያው ተኸቢራ ያው ሕዚ ልዕሊ 3 ዓመት እውን ኮይኑና ኣሎ ክትተግበር እናበልና ንኩሉ ዝመልከቶ ኣካል እውን እናፍለጥና መፂና ኢና። ያው ቅድም ኢሉ እናተጣሓሰካ እንተመፀ ፌደራል መንግስቲ ሕዚ ግን ያው ረጋጊፅዎ እዩ ዘሎ ትስምዕነት ካብ ዘረባ ሓሊፉስ ብተግባር ጣሒስዎ እዩ እናተዛረበሉ ፀኒሑ። ሕዚ ግን ለካቲት ሰርት ሓደ ክነኽብር ተለና ውዕሊ ስምዕ ፕሪቶርያስ ኣብ ዝተጣሓሰሉ ኮይንካ እዩ ብዘረባ ጥራሕ እንተኾነ ከዓ ብተግባር ናይ ጥሕሰት ብብዙሕ መንገዲ ክግለጽ ይኽእል እዩ። ግን ብተኽሱን ዝተጣሓሰሉ ናይ ተኽሲ ደማሊ ነይሩ ተተኽሲ ደማሊ ተሪፉ ናብ ወገንና ናብ ሰራዊት ትግራይ ዝተኮሰሉ ናብ ህዝብና እውን ዝተኮሰሉ ዝደብደበሉ ኩነታት ኮይና ኢና ብዙሕ ሓደጋ እውን ዘብፅሐሉ ኩነታት ኮይና ኢና ንዝክረሉ። እዚኣ ዝጠሓሳ ፌደራል መንግስቲ እዩ። ተፈላለየ ድኽመት ነይሩ ንብሎ ኢና ዝሓለፈ ናይ ኣመራርሓ ኣብ ትግራይ ተዋና ጠሓሲ ናብ ተኽሱን ኣትዩ ዘሎ ባዕሉ ፌደራል መንግስቲ እታ ውዕሊ እዚኣ ዝፈረመ መንግስቲ እዩ። ብሓደ ገጽ ሕወሓት እዩ ፈሪሙ ካሊእ ገጽ ፌደራል መንግስቲ እዩ ነታ ጽምዕ ከም ዘልናዮ ብተኽሲ ጥሒስዋ ዘሎ መንግስቲ እዩ። ቅድም ኢሎም ተፈላለየ ጸቕጢ ነዳዲ ከይመጽእ ሰባት እውን ከይመፁ ኢኮኖሚ እንቅስቃስ ናይ ትግራይ እውን ህይወት ከይህልዎ ናይ እግሪ ምትካል እዩ ክግበር ነይሩ ናይ ምሕዋእ ግን እታ ዝነበረት እውን ክትመውት ድሓር ያው ባንክ እውን ደው ክብላ ገንዘብ ከይህሉ ፈሪሑ ከይበልዕ ሰብ ገንዘብ ውፅኡ ከይንቀሳቀስ ከምታ ዕፅዋ ዝነበረታ ኩነታት ቁልፍልፍ ናብ ዘብል ኩነታት ባዕሉ እዚኣ ዝገብራ ዘሎ ፌደራል እዩ። ነዚኦም ከድቅቆም እየ ዝብለና ዘሎ መልእኽቲ ግልፂ እዩ። ሰላም እንተይኮነ ላዕላውነት ከረጋገፅ እንተይኮነ ከድቅቆም እየ ሓኒቓስ ከድቅቆም እየ እታ ናይ መጀመርያ ዝነበረት ከም ህዝቢ ክነጥፎም ኢና ካብ ምድረጋፅ ትብል ብካሊእ መንገዲ ትፍፅም ነይራ እናትፈፅመ ፀኒሓ ደሞዝ ከይመፅእ እንታይ ዘይተገብረ ነገር ኣሎ ኩለን ክመፃ ዝኽእላስ ናብ ቀረባ እውን ተረኣያ እታ ናይ ኣየር እውን ደው ቢልዋ ነይሩ ዝኾነ ካብ ኣሰጊራ እያ ሕዚ ናብ ተኽሲ ዝሰገረትሉ ኩነታት። ስለዚስ ድንገት ዝመፀስ ኣይኮነን ስምምዕ ክፍፅማ ስለ ዘይደልያ ካብ መጀመሪኡ የጓታ እዩ ነይሩ ምክንያታት እናገበረ ላዕላውነት ከይኽበሩን የለን ኣብ ትሕተና እዩ የለን ሪፈረንደም እየ የለን ከምዚ ኢና ንገብር ድሕሪ ድሓር እዩ ዝውሰን ካብ ሕገ መንግስቲ ጥሒሱ ማለት እዩ።